واجہ دگہ سوال، سوال اش انت کہ انسان ءَ را اشرف المخلوقات گوشاں۔ برات ءَ سوال کتا کہ قرآن و حدیث ءَ چہ اے چیز ثابت انت کہ انسان اشرف المخلوقات انت؟ اللہ رب العالمین قرآن مجید تہا بیان فرمانی، ولقد کرمنا بنی آدم وحملناهم فی البر والبحر۔ و بے شک ما عزت داتا آدمی اولاداں و ما آیاں سواری داتا خشکی و دریائے۔ جی ہاں۔ یقیناً اللہ رب العالمین ءَ انسان چہ آ دگہ درستیں مخلوقاں افضل تر و شتر کتا۔ جی ہاں۔ اللہ ءَ انسان ءَ عقل داتا، ہوش داتا، سمجھ داتا۔ انسان و حیوانانی مانا یک نہ انت۔ اللہ بیان فرمانی، لقد خلقنا الانسان فی احسن تقویم، کہ انسان ما یک بہترین شکل و صورتیا بنائینتگ و جوڑ کتا۔ ہمے وڑا اللہ رب العالمین ءَ انسان ءَ عقل داتا۔ اللہ رب العالمین بیان فرمانی، وحملناهم فی البر والبحر، و ما آیاں سواری داتا خشکیا و دریایا۔ جی۔ خشکیا سواری اللہ ءَ داتگ آ زمانگا، ہشتر بوتا، گھوڑا بوتا، ہر بوتا وغیرہ ایدگہ سواری بوتگاں۔ جی۔ دریائے سواری لانچاں کہ مہلوک دریائے تہا رو۔ آیا انسان ءَ چہ ابید ایدگہ مخلوق کہ ہستاں ہرچی حیوان، آیا شان سواری ہا؟ نے۔ نیست۔ آیا اے دریائے تہا، آپ ءِ تہا چشیں چیزاں ہا کہ سفر بکناں؟ نے۔ نیست، جی۔ اللہ رب العالمین ءَ انسان ءَ بازیں فضیلتے داتا۔ اللہ رب العالمین بیان فرمانی، هو الذی خلق لکم ما فی الارض جمیعا۔ آ ہما ذات ایں کہ آہی ہرچی زمین ءِ تہا جوڑ کتا، پہ انسان ءِ واسطہ جوڑ کتا۔ جی ہاں۔ اللہ رب العالمین ءَ دنیا ءِ تہا ہرچی جوڑ کتا، اصلا پہ انسان ءِ واسطہ جوڑ کنگ بوتگاں۔ ضرور چوشیں چیزے دنیا ءِ تہا نے کہ انسان چہ آئی فائدہ چست مکن۔ جی ہاں۔ بچا اللہ رب العالمین ءَ اے بلاہیں مخلوق، اے ہشتر، جی ہاں۔ بلاہیں مخلوق اے۔ اے اگر انسان ءَ یک گونڈیں چکے ءَ گون ایں، 5 سالی مہارے دستا ایں، رو، ہشتر ہمائی دمبا روگا ایں۔ تاباں، جی ہاں۔ اگاں اے ہشتر یک ٹوہیں شخصے ءَ ہم بجاں، آئی ءَ بلپاشی، آئی ءَ بکشی، کت کن۔ جی ہاں۔ بلے اللہ رب العالمین ءَ ہشتر ءَ ہم ہمے حکم داتا کہ ترا منی بندیانی ہما ہمراہداری کنگی، ہماہانی مطابق روگی۔ جی۔ یعنی اللہ رب العالمین ءَ مزنیں فضیلتے داتا۔ جی۔ اور ہمے وڑا دنیا ءِ تہا تو بچا تمام مخلوقاتانی تہا صرف انسان ایں کہ آئی ءَ گد گورا، وتی ہما فکر، حیال، سمجھ، سوچ، آ دگرانی لباس نیست ایں۔ انسان ایں کہ اللہ رب العالمین ءَ آئی ءَ ہمے سوچ و سمجھ داتا، وڑ وڑیں چیز دنیا ءِ تہا بنائینی، روچ مروچا دیما روگا ایں۔ ایدگہ ہچ مخلوقات ءَ نیست ایں۔ جی۔ انسان ایں کہ آئی ءَ اللہ رب العالمین ءَ تعلیم داتا، وانگ زان، روچ مروچ آدگہ انسانانی زبان ءَ سکت کن، زانت ءَ سمجھی، جی۔ اے چیز حیوانانی تہا نیست ایں۔ جی۔ اللہ رب العالمین ءَ انسان ءَ مزنیں فضیلتے داتا، انچو کہ انسانی جوڑ کو، فرشتیانی حکم دا کہ آدم علیہ السلام ءَ سجدہ بکنے، پمشا انسان اشرف المخلوقات گوشی کہ